بۈگۈنكى چىسلا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2020-يىل 4-ئاينىڭ 3-كۈنى، ھەپتىگە جۈمە. ئەمدىلىكتە چارلىز بولگېرنىڭ ياقۇپ بەگنىڭ تەرجىمىھالىدىن لېكسىيە كەلتۈرىمىز. چۈنكى بۇ مەملىكەتنىڭ ئىناقلىقى ۋە بىرلىكى پۈتۈنلەي ۋەيران بولدى. يەنى ياقۇپ بەگنىڭ ۋاپاتى قۇتۇلدۇرۇپ قالغۇسىز بىر بالا-ئاپەتكە سەۋەبچى بولدى. چۈنكى بۇ مەملىكەتنىڭ ئىناقلىقى ۋە بىرلىكى پۈتۈنلەي ۋەيران بولغان ئىدى. دەرۋەقە، ياقۇپ بەگ ھايات بولغان تەقدىردىمۇ، ئۇنىڭ ئاخىرقى ھالاكەتتىن قۇتۇلۇپ قالالىشى ناتايىن ئىدى. لېكىن ئېلىشىشنىڭ ئۇزاقراق داۋام قىلىشى مۇمكىن ئىدى. شۇڭا جۇڭگولۇقلار، يەنى مانجۇلار بۇ مەملىكەتنى 1877-يىلى 5-، 6-ئايلاردا، يەنى ئاتىلىق غازى ئالەمدىن ئۆتكەندىن كېيىن قايتىدىن ئىستىلا قىلىشقا باشلىدى، دەپ كېسىپ ئېيتىشقا بولىدۇ. تاجاۋۇزچى گېنېراللار تۇرپاندا غەلىبە قىلغاندىن كېيىن، ھەممىدىن ئاۋۋال رەقىبىگە سەل قارىغىلى بولمايدىغانلىقىنى ھېس قىلغانلىقتىن، ئىككىلىنىپ تۇراپ قالغان ئىدى. ھېلىقى رەقىبى ئۆلگەندىن كېيىن بولسا، قەشقەرىيەنىڭ ئىچكى قىسمىدا تېزلىكتە مەيدانغا كەلگەن پارچىلىنىش ئامىللىرىنىڭ ئۆزلىرىگە بولغان پايدىلىق رولىنى ئېھتىياتچانلىق بىلەن تولۇق جارى قىلدۇرۇش قارارىغا كېلىشتى. ھەزرىتى ياقۇپ بەگ ۋاپات بولدى، قەشقەر شەھەر جەمئىيەت، ئۇيغۇر جەمئىيىتى پارچىلىنىپ كەتتى. قانداق ئويلايسىز، ۋەتەندىشىم؟ ئاجايىپ قىسمەتلەر، ھە؟ شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا ئۇلار مەخپىي پىلان تۈزدى. رۇسىيە تەۋەسىدىكى جايلاردىن زور مىقداردا تەمىنات توشۇپ كەلدى. دىققەت! رۇسىيە تەۋەسىدىكى جايلاردىن زور مىقداردا تەمىنات توشۇپ كەلدى. پېكەس دەرياسى ۋە يۇلتۇز دەرياسىنىڭ كىشىلەر ئانچە ئۇقمايدىغان كېچىكلىرىنى كېزىپ تەكشۈردى. چۆچەكنىڭ شىمالىدىكى قالماقلاردىن كۆپلەپ ئەسكەر ئېلىپ، يېڭى قىسىملار قۇردى. قالماقلار تۇڭگان يېغىلىقى ئەڭ جىددىيلەشكەن چاغلاردا جۇڭگولۇقلار ياكى مانجۇلار ئۈچۈن چۆچەكنى ساقلاپ بەرگەن ئىدى. ئەمدى بىز جۇڭگولۇقلارنىڭ، مانجۇلارنىڭ ئىلگىرىلىشىنى داۋاملىق بايان قىلىشتىن بۇرۇن، شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستاننىڭ ئىچكى قىسمىدىكى پاراكەندىچىلىك ھەققىدە، بولۇپمۇ ھەققۇلى بەگ بىلەن ھېكىمخان تۆرە ئوتتۇرىسىدا يۈز بەرگەن ھاكىمىيەت تالىشىش ھەققىدە توختىلىشنى زۆرۈر دەپ قارايمىز. دېمەك، ھوقۇق تالىشىش، شۆھرەت تالىشىش، نام-مەنپەئەت تالىشىش ياكى ھازىرقى كۈندە ئېيتقاندا دوللار تالىشىش دېگەندەك مۇشۇنداق تارىختىكى تالىشىشلار ئۇيغۇرنىڭ ئىنقىلابىنى، دۆلەت قۇراش روھىنى پارچىلاپ كەلدى دېگەن. ھاكىمىيەت تالىشىش ھەققىدە توختىلىشنى زۆرۈر دەپ قارايمىز. ئالدى بىلەن شۇنى ئېنىق چۈشىنىۋېلىشىمىز لازىمكى، ياقۇپ بەگ ۋاپات بولۇپ، جۇما ۋەتەنداشلار، تەرجىمان، ئۇيغۇر تەرجىمان نېمە گەپ بۇ؟ ياقۇپ بەگ ۋاپات بولۇپ، جۇڭگو قوشۇنلىرى ئاخىرقى ھۇجۇمنى باشلىغان قەدەر بولغان مەزگىلدە قەشقەرىيەدە يۈز بەرگەن ۋەقەلەر توغرىسىدا قولىمىزدا ھەقىقەتەنمۇ ئېنىق بىر ئاخبارات يوق ئىدى. ئاشۇ 5 ئاي جەريانىدا يۈز بەرگەن ۋەقەنىڭ ئۆتمۈشى ھەققىدە كەلگۈسىدىمۇ بىرەر مەلۇماتقا ئېرىشەلىشىمىز ناتايىن. ھەقىقىي ماتېرىيال تولۇق بولمىغان شارائىتتا بىز پەقەت يۈز بېرىش ئېھتىمالى بولغان بەزى ۋەقەلەرنىلا پەرەز قىلالايمىز. ياقۇپ بەگ ئۆلگەن ۋاقىتتا ئۇنىڭ چوڭ ئوغلى بەگقۇلى بەگ قەشقەر شەھىرىدە ياكى شۇ يەرگە بارىدىغان يول ئۈستىدىكى مەلۇم بىر يەردە تۇرۇۋاتقان ۋە ياكى تۇرپاندىكى مەغلۇبىيەتتىن كېيىن ياردەمچى قوشۇن يۆتكەپ كېلىش ئۈچۈن ئارقا سەپكە ئەۋەتىلگەن بولۇشى مۇمكىن. ئۇ يوق چاغدا ئەمىرنىڭ ئوتتۇرانچى ئوغلى ھەققۇلى بەگ ئاتىسى قازا تاپقاندىن كېيىن ئارمىيەنىڭ قوماندانلىقىنى ئۆز ئۈستىگە ئالغان بولسا كېرەك. شۈبھىسىزكى، ئۇ ياقۇپ بەگنىڭ تاۋۇتىنى ئېلىپ قەشقەرگە يېقىن بارغاندا، شەھەرنىڭ سىرتىدا ئاكىسى تەرىپىدىن ئۆلتۈرۈلدى. ھېكىمخان تۆرىمۇ دەل مۇشۇ چاغدا سىياسىي سەھنە پەيدا قىلدى. ھە، تۆرىلەر. ھېكىمخان تۆرىمۇ دەل مۇشۇ چاغدا سىياسىي سەھنە پەيدا بولدى. شۇنى ئەستە تۇتۇش كېرەككى، ياقۇپ بەگنىڭ قازا تاپقانلىقى، ۋاپات بولغانلىقى توغرىسىدىكى خەۋەر مەملىكىتىمىزگە ناھايىتى ئۇزاقتا يېتىپ كەلگەن ئىدى. يەنى ئەنگلىيەگە ناھايىتى ئۇزاقتا يېتىپ كەلگەن ئىدى. بۇ خەۋەر يېتىپ كېلىپ، ئارقىدىنلا ئەمىر قارار تېپىپ، بىر قانچە ھەپتە ئۆتكەندىن كېيىن، ئەمىر قازا تېپىپ، كەچۈرۈڭلار، بىر قانچە ھەپتە ئۆتكەندىن كېيىن يۈز بەرگەن ۋەقەلەر توغرىسىدىكى ئاخباراتنى تاپشۇرۇۋالدى. شۇڭا ياقۇپ بەگنىڭ قازا تاپقانلىقى توغرىسىدىكى ئەھۋالنىڭ بەزى ئىنچىكە تەرەپلىرىنى ۋە شۇ ۋەقە يۈز بېرىپ بىر قانچە ھەپتە ئۆتكەندىن كېيىن يۈز بەرگەن پاراكەندىچىلىكنى بىز تەڭ ئاڭلىغان ئىدۇق. ھەققۇلى بەگ كورلىدىن چىققان چاغدا ئۇ يەردە ئاتىلىق غازىنىڭ خانىدانلىقىنىڭ ۋەكىلى قالمىغان. شۇ مەزگىلدە سۇيىقەستچى ئۇنسۇرلارغا ھەرىكەت قىلىش پۇرسىتى تۇغۇلغان. قالايمىقان بولۇپ كەتكەن ئوردىدا ياقۇپ بەگ زامانىسىدەكلا بۇنداق ئۇنسۇرلاردىن قۇتۇلۇش زادى مۇمكىن ئەمەس ئىدى. ھەي تارىخ! سايىدەكلا ئەگىشىپ يۈرىدۇ-دە، سىزگە بىر يەردە پەيدا بولسىڭىز، بۇنداق سۇيىقەستچىلەر سىزگە سايىدەكلا ئەگىشىپ يۈرىدۇ. ھېكىمخان دەل مۇشۇ پۇرسەتنى چىڭ تۇتۇپ، مانا بۇ سۇيىقەستچى قاراشەھەر ۋە كورلىدا ياكى بولمىسا كۇچادا ئۆز ھاكىمىيىتىنى ئورناتتى. قەشقەرىيە مۇشۇ ۋەجدىن قىسقىغىنە ۋاقىت ئىچىدىلا ئۇلار بىر-بىرىگە قارىمۇقارشى بولغان ئۈچ لاگېرغا پارچىلىنىپ كەتتى. ھەققۇلى بەگ جۇڭگولۇقلارنىڭ ۋاقتىنچە توختاپ قالغانلىقىدىن قايمۇقۇپ، بىخەستەلىشىپ قالغان بولسا كېرەك. شۇڭا ئۇ ئۆزىگە ئاسىيلىق قىلغان مۇتتەھەم ۋالىينى جازالاشقا بەل باغلىدى. ئەپسۇسكى، بۇ ۋەزىپىنى جۇڭگولۇقلارغا قالدۇرسا بولاتتى. يەنى مانجۇلارغا قالدۇرسا بولاتتى. شۇنىڭ بىلەن بەگقۇلى بەگ بىلەن ھېكىمخان تۆرە ئوتتۇرىسىدا ئۇرۇش پارتلىدى. ھە، خۇدا، ھەققۇلى بەگ بىلەن ھېكىمخان تۆرە ئوتتۇرىسىدا ئۇرۇش پارتلىدى. بۇ ئۇرۇش قەشقەرىيەنىڭ كېيىنكى ھۆكۈمرانىغا قالغان ئازغىنە بايلىقىنىمۇ خورىتىپ تۈگەتتى. بۇ بىر قېتىملىق ماجىرا خاراكتېرىدىكى ئۇرۇش ئىدى. گەرچە ئۇرۇشنىڭ ئاخىرقى نەتىجىسى بەگقۇلى بەگكە پايدىلىق بولغان بولسىمۇ، لېكىن ئۇ قاراشەھەر ۋە كورلىنى زادىلا قايتۇرۇپ ئالالمىدى. بۇ ئۇرۇش ئاقسۇ شەھىرىنىڭ ئەتراپىدا پارتلىغان بولۇپ، ھېكىمخان تۆرە دۈشمەنلەرنىڭ سان جەھەتتىن بېسىپ چۈشىدىغان ئۈستۈنلۈكى ئالدىدا مەغلۇپ بولدى. يەركەننىڭ ھاكىمبېگى مۇھەممەد يۇنۇسنىڭ ۋاپاتى بەگقۇلى بەگكە زور زىيان بولدى. مۇھەممەد يۇنۇس ئۇنىڭ ئەڭ ئىقتىدارلىق ۋە ئەڭ سادىق مەسلىھەتچىسى ئىدى. ھېكىمخان تۆرە شۇنىڭ بىلەن مىڭدەك ئەسكەرنى باشلاپ رۇسىيە تەۋەلىكىگە قېچىپ كەتتى. گېنېرال كولپاكوۋسكىي ئۇلارنى دەرھال نەزەربەند قىلىشقا بۇيرۇق چۈشۈردى. ھېكىمخان تۆرە قولىدىن كەتكەن دۆلىتىنى قايتۇرۇۋېلىش ئۈچۈن بۇ يەردە رۇسىيە ھۆكۈمىتى بىلەن مەخپىي پىلان تۈزدى. دىققەت بىلەن ئاڭلاڭ، ۋەتەنداش. بۇ يەردە ئۇنىڭ بۇ مەخپىي پىلانلىرىنىڭ بىرسىمۇ ئەمەلگە ئاشمىغانلىقىنى سۆزلەپ ئولتۇرۇشنىڭ ھاجىتى يوق. ھېكىمخان تۆرە چۈشكۈنلىشىپ، كىشىلەرنىڭ نەزىرىدىن چۈشۈپ قالغانىدى. ئۇنىڭ جامائەت سورۇنلىرىدىكى ئەھۋالىدىن قارىغاندا، ئۇ پەقەت شۇنىڭغىلا لايىق ئىدى. ۋەلىخان تۆرە، ئەلىخان تۆرە، ھېكىمخان تۆرە. مۇشۇ قېتىمقى مۇۋەپپەقىيەتلىك ئۇرۇش ئاقسۇنىڭ شەرقىي تەرىپىدە بولۇۋاتقان چاغدا يەنە بىر ئالاھىدە ئەھمىيەتكە ئىگە ۋەقە يۈز بەردى. بۇ ۋەقە ئارقىلىق بەگقۇلى بەگنىڭ ھۆكۈمرانلىقىدىكى قەشقەرنىڭ ئەھۋالىنى تولۇق چۈشىنىۋېلىشقا بولىدۇ. قىرغىز ئاتامانى سىدىق بەگ بۇنىڭدىن 13 يىل بۇرۇن ياقۇپ بەگ بىلەن قارشىلىشىپ قېلىپ، سىياسىي سەھنىدىن چېكىنىپ چىققانىدى. بۇ قېتىم بەگقۇلى بەگ قىيىنچىلىققا بوغۇلۇپ، قالغان پۇرسەتتىن پايدىلىنىپ، قەشقەر شەھەرگە ھۇجۇم قىلىپ كىردى-دە، مۇداپىئە قىسىملىرىنىڭ خېلى كۆپ قىسمىنى تالاپەتكە ئۇچراتتى. ئۇ شەھەرنىڭ سىرتىدىكى رايونلاردا ھەدەپ بۇلاڭچىلىق قىلدى، تاكى ياش ئەمىر پايتەختنى قوغداش ئۈچۈن ئاقسۇدىن ئالدىراش قايتقان چاغدىلا چېكىنىپ كەتتى. قىرغىزلار ئۆز تەبىئىتى بويىچە ئىش قىلىپ، دەرھال قاقاس قىزىل ئارت تاغلىرىغا چېكىندى. قىرغىزلارنىڭ يىغا قوزغىشى، ئەمىرنىڭ قازا قىلىشى ۋە ھېكىمخان تۆرىنىڭ يۈز ئۆرۈشى سەۋەبىدىن كېلىپ چىققان ماجىرانى تېخىمۇ يامانلاشتۇرۇۋەتتى. ماجىرا ئۈستىگە ماجىرا پەيدا قىلدى. ئاجىزلىق ۋە ئىچكى جېدەل ماجىرا يىغىلىق ئېلېمېنتلىرىنى تېخىمۇ كۈچەيتىۋەتتى. بۇ ئېلېمېنتلار ئەزەلدىن مانجۇلارنىڭ ئىنتايىن مۇھىم ئىتتىپاقچىسى بولۇپ كەلگەن ئىدى. ئەسلىدە ھېكىمخان تۆرە بىلەن قىرغىز باسمىچىلىرىنىڭ ئۆزىنى ئېلىپ ئېيتقاندا، ئۇلار چاغلىق نېمىلەر ئىدى. ئەمما چوڭ دۈشمەن چېگرىغا يېقىنلىشىپ كېلىۋاتقان جىددىي شارائىتتا ئۇلار بىر خىل ئىنتايىن ئېغىر زىيانلىق رول ئوينىدى. ھېكىمخان تۆرە ۋە قىرغىز باسمىچىلىرى چاغلىق نېمىلەر ئىدى، لېكىن چوڭ دۈشمەن ياكى زوزۇڭتاڭ چېگراغا يېقىنلاپ كېلىۋاتقاندا ئۇلار ئىنتايىن ئېغىر ئېچىنىشلىق رول ئوينىدى، زىيانلىق رول ئوينىدى. سېرىق قول ۋە خوتەندىن ئىبارەت ئىككى ئورۇندا پارتلىغان كىچىك كۆلەمدىكى قوزغىلاڭلار سىرتقى كۈچلەر بىلەن ماسلىشىپ، باشقا ماجىرالار بىلەن بىرلىكتە ياقۇپ بەگ ئىمپېرىيىسىنى